علی علی، علی علی، علی علی، علی علی۔ صدیوں کے انتظار کا کیسا صلہ دیا، دونوں جہاں کا سر میری جانب جھکا دیا۔ 13 رجب علی سے یہ بولا خدا کا گھر، قبلہ مجھے تو آپ نے کعبہ بنا دیا۔ علی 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 علی، علی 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 علی، علی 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 علی، علی علی مولا حیدر مولا۔ آئے علی خانہ کعبہ یہ پکارا، مل کے لگاؤ سبھی حیدری نعرہ۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ دیکھنے منظر یہ نبی اور ولی آئے ہیں، گھر ہے یہ اللہ کا اور اس میں علی آئے ہیں۔ کیسا حسیں آج ہے کعبے کا نظارہ، کس کو ملا وصف یہ دنیا میں دوبارہ۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ زیب مصلیٰ تھے نبی، کرتے تھے حق سے دعا، کون کفے فاطمہ زہرا ہے خدایا بتا۔ کیسا دیا خالق اکبر نے اشارہ، آیا در حیدر صفدر پہ ستارہ۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ راتوں کو علی جاگے تو خالق نے یہ سوچا، فرش شب ہجرت کو سجانا ہی پڑے گا۔ خطرے میں نہ پڑ جائے میرا وصف خدائی، ایک شب کے لیے اس کو سلانا ہی پڑے گا، سلانا ہی پڑے گا، سلانا ہی پڑے گا۔ واقعہ یہ بھی شب ہجرت کے سبب ہو گیا، وصف خدائی کو بچانا تھا علی سو گیا۔ بستر احمد کے قریب پہنچا بیچارہ، لشکر کفار کا سردار پکارا۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ جس پہ میرے مولا نے ایک غیظ میں ڈالی نظر، اٹھتا نہیں دنیا سے، اٹھ جاتا ہے وہ اہل شر۔ بغض علی دیتا ہے بندے کو خسارہ، عشق علی نے ہی مقدر کو سنوارا۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ لے کے محمد سے علم جاتے رہے سورما، گزرے کئی روز مگر فتح نہ خیبر ہوا۔ مل گیا مشکل میں محمد کو سہارا، نادِ علی پڑھ کے محمد نے پکارا۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا۔ مظہر و فرحان کا اعلان زمانہ سنے، حیدر کرار کی مدحت میں ترانہ سنے۔ کہتا ہے ہر آن یہ ایمان ہمارا، تجھ سا بنایا ہی نہیں رب نے دوبارہ۔ علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی علی حیدر مولا، علی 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 علی، علی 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 علی، علی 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 علی، علی علی مولا حیدر مولا، علی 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 علی، علی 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 علی، علی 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 علی، علی علی مولا حیدر مولا، علی علی مولا حیدر مولا، علی علی مولا حیدر مولا۔ علی علی علی، علی علی مولا حیدر مولا، علی علی مولا حیدر مولا، علی علی مولا حیدر مولا۔ عباس صاحب، قبلہ سادات تشریف گھن آئن۔ علامہ قبلہ سید اصغر علی بخاری صاحب، انہاں کوں میں گزارش کرنا کہ دعا خیر رکھویسن۔ اور ندیم عباس کلو صاحب کوں گزارش ہے، جتھاں تشریف رکھدے ہو، او تشریف گھنو منبر تے۔ ملک ندیم عباس کلو صاحب۔ اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ کریم اللہ، صدقہ میرے آقا امیر کائنات دی عزت، عظمت، شان، مقام دا، قبلہ ڈاکٹر صاحب دا جشن دا انعقاد کرݨا بارگاہ ولایت اچ قبول فرما، نذر نیاز منظور فرما، اجر جزیل عطا فرما، اجر عظیم نازل فرما۔ مالک، اس جشن پاک دا صدقہ ڈاکٹر صاحب دے والدین دی قبراں روشن فرما، قبراں منور فرما۔ ڈاکٹر صاحب کوں اولاد نال، بھائیاں نال، اقربا نال، مالک دوستاں نال، احبا نال، مومنین نال آباد و شاد فرما۔ مالک رحمتاں برکات دا نزول فرما۔ بانی جشن دے توفیقات خیر اچ اضافہ فرما۔ مالک خوشیاں نصیب فرما۔ مالک امن عطا فرما۔ سیدہ پاک دے صدقے میرے شہنشاہ دا جشن بارگاہ ولایت اچ قبول فرما۔ مالک اس پاک جشن دے صدقے بالخصوص بانیان، بالعموم اساں ساریں دے رزق و مال اچ وسعت عطا فرما۔ مالک قسیم النار والجنہ دی آمد ہے، ایں شہنشاہ دے صدقے اساں ساریں کوں غیب دے خزانے چوں وسیع رزق عطا فرما۔ تا حیات کسے دا محتاج نہ فرما۔ مومنین کوں آباد و شاد فرما۔ علی والے کوں شاد فرما۔ میرے برادر بزرگوار قبلہ سید تجمل شاہ صاحب دی قبر روشن فرما۔ قبلہ سعادت شاہ صاحب دے والدین دی قبریں کوں روشن فرما۔ قبلہ سید اعجاز شاہ صاحب، انہاں دی زوجہ مرحومہ دے درجات بلند فرما۔ علمدار شاہ صاحب دے والد بزرگوار دی قبر روشن فرما۔ مالک وستی پاکاں دی عزت دا، قبلہ سید الطاف حسین شاہ صاحب، سید پرویز شاہ صاحب دی قبر روشن فرما۔ بچے کوں آباد و شاد فرما۔ مالک وستی پاکاں دی عزت دا، سادات و مومنین دے گھریں تے اپݨے خصوصی رحمات دا نزول فرما، برکات دا نزول فرما۔ سادات و مومنین کوں اپݨی اولاد دے خوشیاں نصیب فرما۔ مالک امن عطا فرما۔ مالک صحت و سلامتی نصیب فرما۔ جشن قبول فرما۔ مالک ایں جشن دا صدقہ، وارث جشن دا صدقہ، ساکوں انہاں دے پاک زیارتاں نصیب فرما۔ بچیں سمیت زیارتیں دی سعادت نصیب فرما۔ وارث زمان دا صدقہ مالک دعا قبول فرما۔ مالک جمیع مومنین کوں آباد و شاد فرما۔ رزق و مال وسعت عطا فرما۔ بیمار مومنین دا صحت عطا فرما۔ مقروض مومنین دا قرض کنوں نجات عطا فرما۔ مالک وستی پاکاں دی عزت دا، مقامات مقدسہ دیاں زیارتاں نصیب فرما۔ یرید اللہ دے پاک ویڑھے اچ ابدی خوشیاں دا نزول فرما۔ وارث زمان دی آمد تعجیل فرما۔ شہنشاہ دے پاک نور دے نال ساݙے قلوب، اذہان، دھرتی منور و روشن فرما۔ بانیان دے جتنا وارث دنیا توں ٹر ڳن، تمام دے قبور منور فرما۔ مالک ساݙے بھتیجے غلام رضا کوں برسر روزگار فرما۔ جو بچے ڈاکٹر صاحب دے تعلیم حاصل کریندے پن، میرا اللہ انہاں کوں تعلیم وچ کامیابیاں عطا فرما۔ مالک وارثان دا صدقہ، کائنات دے ہادیان دا صدقہ، اساں ساریں دے نیک تمنائیں پوریاں فرما۔ مالک مبارک رات ہے، تیرے ولی کامل دی آمد دی رات ہے، اڄ دی مبارک رات دا صدقہ کسے کوں کسے دا محتاج نہ فرما۔ مالک مومنین کوں جتھاں وسدن علی والے آباد و شاد فرما۔ انہاں کوں شر اعدا، شر شیاطین، شر دشمناں توں محفوظ فرما۔ سادات مومنین کوں خوشیاں نصیب فرما، امن نصیب فرما، دعا قبول فرما۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ مالک شہنشاہ دا جشن مناوݨ دی اساں ساریں کوں توفیق عطا فرما۔ مالک ایسے کئی سینکڑاں جشن میں سمیت جمیع مومنین کوں، بچیں کوں، نوجواناں کوں مالک ݙکھا۔ صدقہ وارث زمان دا ایں جشن دیاں خوشیاں ساکوں صحیح معنی سمیٹݨ دی توفیق عطا فرما۔ وارث زمان دے صدقے مالک دعا قبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ آؤ تسی بسم اللہ بیٹا، شاباش بیٹا۔ صل علی محمد و آل محمد، رب صل علی محمد۔ نعرہ حیدری۔ آؤ، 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 آؤ بیٹا۔ آؤ بھائی، شاباش۔ یا، بس بیٹے، بس، بس، بس۔ اے، قبلہ بسم اللہ۔ یا علی، یا علی۔ اے چوا ݙیو۔ ہاں، اے چوا۔ ہاں، سئیں، چوا۔ جشن پاک دا انشاءاللہ آغاز تھی ڳئے، انہاں کوں چوا۔ خیر علم۔